I hope everyone is good. Today we have lesson 7, on holiday. درسنا اليوم حبايبي on holiday، في العطلة. راح عندنا ناخذ ال family، العائلة، اللي هي ال boy الولد، ال girl البنت، mom الأم، و dad الأب. العائلة راح نحفظها، يعني number 1، look at me، يقول الولد look at me، انظروا لي. number 2، it is hot، البنية تقول it is hot، قاعدة تنفخ يعني إنها حارة. number 3، الأم شو تقول؟ it is thirsty، إنني عطشانة، thirsty أخذناها عطشان. الأب شو يقول؟ I am taking a photo، أنا أخذ صورة. فيا حبايبي، هذني شو نسوي لهن؟ نحلهن. هذني الأرقام، هذني نحفظهن: girl، ال boy الولد، girl بنت، mom أم، dad أب. boy، girl، mom، dad. نحفظ ال family ونحل هذه الأرقام. نجي على الصفحة المقابلة. it is cold، it is cold، إنها باردة، إنها باردة. عندنا الفصول هذين الأربعة راح نحلهن. it is cold and snowy، إنها باردة و snowy مثلج. طبعا نحل هذين التمارين، نحل هذين الحروف. فهو فصل شوكت يكون cold و snowy، بارد ومثلج؟ فصل ال winter، شتاء. نجي على ال B. it is cloudy، غائمة، and rainy، ممطرة، غائمة وممطرة. نجي هنا number C. it is hot and sunny، إنه حار ومشمس، sunny، number C. و D، it is windy، إنه عاصف، إنه عاصف. فعندنا هنا الفصول اللي هي winter شتاء، هنا spring الربيع، هنا سمر الصيف، و autumn الخريف. عندنا بهذا الواجب، الدرس، نحل هذني النقاط، الحروف، العفو، الأرقام، ونحفظ ال family، العائلة، ونحل هذني هذا ال exercise، التمرين، ونعرف شنو cold بارد، snow مثلج، sunny مشمس، hot حار، windy عاصف، cloudy غائم، rainy ممطر. هذني نعرفهن، نحفظهن. فنحفظ هذني الصفات مال الفصول ونحل هذا التمرين، نحفظ ال family ونحل هذا التمرين. ال book، بالكراس، عندنا الصفات هذني اللي قلت لكم تحفظوها. rainy، هنا شنو الشكل؟ شكل مطر ومظلة، umbrella، فخلينا حرف ال R، يعني rainy ممطر. هنا شمس، sunny، هنا مشمس، rainy ممطر، snowy يعني مثلج، و windy عاصف. نحفظ هذني. هسه حسب الصورة حنخلي الأرقام. it is cold and snowy، إنه بارد ومثلج، اللي هي number 1. it is cloudy، عاصف، and rainy وممطر، اللي هي number 4. number 2، it is hot and sunny، حارة ومشمس، اللي هي number 2. number 3، it is windy، إنه عاصف. نحل هذني. هذني حبايبي قلت لكم حفظوهن من الكتاب. نجي هنا NG، صوت ال NG تنقرأ ing، ing، NG، ing. sing يغني، wing جناح، ring حلقة، king ملك. ف NG تنقري ing، صوت ing. هنا هذني أنا ما حالتهن، انتو تكتبوها، تضمون الكلمة وتعيدوها ثلاث مرات: hair، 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 some، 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 are، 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 where، where، where. هذني الكلمات حبايبي تعيدوها. فنحل هذا ال activity. اهم شيء هذني انتو راح تحفظوهن من الكتاب، قلت لكم حبايبي. وهذا صوت ال ing. homework، الواجب حبايبي، نحل هذا التمرين، نحفظ ال family، نحل هذا التمرين، نحفظ الصفات sunny، hot، cold، windy، نحل ال activity، نركز على هذني اللي راح نحفظها من الكتاب وصوت ال ing. Thank you and goodbye.